ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کٹرول ماں خبر ڈین تالو آبپاشي عملدار حددخلين بعد ڪماي جو نو طريقو ڳولھي ورتو تعلقہ ٽول جي شاخن ۽ واهن مان مٽي ڪڍي وڪرو ڪرڻ جو عمل شروع آبپاشي عملدار هيرو شاخ موسا آباد شاهي واهن ٻين شاخن مان مٽي ۽ واري وڪرو ڪرڻ لڳا شاخن ۽ واهن تي هڪ ٽيڪٽر تي 200 روپيا آبپاشي عملدارن اگ مقرر ڪري ڇڏيو آبپاشي عملدارن سون واهه جي ڪپڙن تي بيٺل وڻ پڻ وڪرو ڪري ڇڏيا آبادڪارن جو چوڻ آهي ته آبپاشي وارا مٽي ۽ واري وڪرو ڪن ٿا گاري جو خطرو آهي شاخن ۽ وان ماں واری ۽ مٽي کڈڻ جو نوٽس ورتو وڃي آبادگارن جو مطالبو جنگل باسان سون واہ شاخ جا وڻ پڻ وڪرو ٿيا آهن آبادگارن جو دعو مزید خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com